شباب هنايا غنشوفو ان اوتر تيب ديكزارسيس في التريغونومتري، وهاد المرة هادي غنشوفو اوكي ليكواسيون دو سكون دوغري اون utilisant دلتا الديسكريمينون دلتا مع تريغونومتري فواحد الانترفال اللي هو موان بي بي، وهاد الانترفال اللي تشوفو هنا موان بي بي تيكون فيه غير لي زابسيس كورفيلين برينسيبال. اوكي دونك خصنا نعرفو لي زابسيس كورفيلين برينسيبال نقدرو نستنتجوهم ديريكتومون، سينون تنديرو لونكادرومون، وهذا غنديرو ليه فيديو بوحدو ديال ديتيرميناسيون ديال لي زابسيس كورفيلين برينسيبال بلونكادرومون بلا ديديكسيون ابارتيغ من اننا نحيدو دو كا بي بحال اللي كنا درنا في ليكزارسيس نيميرو 1. ولكن هنا غنشوفو هاد ليكزارسيس كيفاش لا ليزون ما بين الكيسيون ا و بي و سي و كومون ريزودر هاد لو تيب ديال لي زيكزارسيس. لا بريمير كيسيون قالك فيريفي، يعني تو سامبلومون ما كايناش تريغونا فيريفي، وفات لا فيريفيكاسيون شنو نطلب منك؟ غاديفلوبي ديك ليدونتيتي. عندك راسين دو 3 موان راسين دو 2 اونتر بارونتيز او كاري، عندك a carré moins 2ab plus b carré, ça veut dire que racine de 3 au carré, moins 2 racine de 3 multiplié par racine de 2 plus racine de 2 au carré. Bien sûr, au carré مع الرacine غيمشي. شو تبقى لنا هنايا؟ تبقى لنا 3 plus 2 اللي هي 5. اوكي moins 2 racine de 3 fois racine de 2 racine de 6. Ça y est la vérification ديالنا. اوكي وندوزو ليكواسيون اللي مطلوبه منا بي، وغنشوفو فوقاش نستعملو هادي. résoudre l'équation 4 cos au carré de x moins 2 la racine de 2 racine de 3 ok fois cos x ok plus racine de 6 égale à 0. X appartient à l'intervalle moins pi. P c'est très important. Alors هنا هاد النوع ديال لي كيسيون غنحاول ندير شونجمون دو فاريابل. on pose t égale cos x، وفي الحالة هادي l'équation تولي عندنا 4t au carré. Pour simplifier, moins 2 racine de 2 plus racine de 3t plus racine de 6 égale à 0. دونك ماشي بالضرورة دير شونجمون دو فاريابل بيان سور، ولكن تقدر تجاوب ديريكتومون دير ديسكريمينون دلتا. دونك غنديرو دلتا. قبل ما ندير دلتا شكون هي ا؟ هي 4. بي هي راه موان 2 racine de 2 plus racine de 3 et c égale à racine de 6. donc on a delta هي b carré moins 4a fois c اللي هي moins 2 ok racine de 2 plus racine de 3 le tout au carré moins 4 fois a fois 4 fois c fois racine de 6. ok alors on développe maintenant, tous les 4 racine de 2 plus racine de 3 ok au carré moins 16 racine de 6. ونقدروا نزيدو نسامبليفيو هنا الكتابه. شوف الا كنتو خدامين في دي زوبيراسيون اللي فيهم الكالكول وكان شي فاكتوريزاسيون فاكتوريزي باش تسامبليفي غير الحساب ديالك. فاكتوريزيتي ما فاكتوريزيتيش راه بحال بحال. درتي لا فاكتوريزاسيون ب 4 هنا بحال هكا ولا خليتيها راه بحال بحال. دونك هنا فاكتوريزي ب 4 شي يولي عندنا غتبقى لنا racine de 2 plus racine de 3 au carré moins 4 racine de 6. ok وهنايا غنديفلوبي هذيك ليكواسيون ديالنا. شنو تولي لنا؟ هي racine de 2 au carré plus 2 racine de 2 racine de 3 هي racine de 6 plus racine de 3 au carré moins 4 racine de 6. ok وهادي شاش عطينا؟ عطينا 4 racine de 2 carré هي 2 plus racine de 6 moins 2 racine de 6 il y a racine de 6 moins 4 racine de 6 et donc il y a moins 2 racine de 6. هات لكم هنا نشد هاد الجوج هادو اللي عندي هنايا وغادي ندير لا سوستراكسيون ديالهم. اوكي
هنايا اكتيفيو اوكي. هاد الجوج اللي عندي هنا racine 2 racine de 6 moins 4 racine de 6 وعندنا il y a moins 2 racine de 6. Ok, tu as moins 2 racine de 6 ok plus 3 اللي في هاد الحالة هادي 5. دونك شنو لقينا هنايا؟ لقينا دلتا 4 entre parenthèses 5 moins 2 racine de 6. وهاد 5 moins 2 racine de 6 راه هي اللي عندنا قبيلات racine de 3 moins racine de 2 au carré. دونك راه هي 4 racine de 3 moins racine de 2 au carré. هي اللي مونطرينا عليها في الكاسيون الأولى. Très bien. لقينا discriminant delta. Donc l'équation admet deux solutions. T1, il y a moins B moins la racine de delta sur 2A. Et T2, il y a moins B plus racine de delta sur 2A. Ok? غنحسبو ديك racine de delta. نحسبها هنا بوحدها غير باش نسامبليفي باش تكون الكتابة مقادة. Donc il y a la racine ديال 4. Ok? Racine de 3 moins racine de 2, le tout au carré. راه هي racine de 4 اللي هي 2 وعاد la racine ديال racine de 3 moins racine de 2 au carré. au carré à l'intérieur ديال الرacine تيولي valeur absolue. Racine de 3 moins racine de 2 ديما اوكي الشباب à l'intérieur ديال الرacine كان عندنا au carré تيولي valeur absolue حيت حنا ما عارفينش واش هذاك اللي وصل au carré واش بوزيتيف ولا نيجاتيف. خصنا نعرفوا العمليه ديالنا. عاد تنكتبوا غنديرها كوم رومارك راه racine de 3 راه باينه كبر من racine de 2. Donc racine de 3 moins racine de 2 supérieur à 0 نقدروا في هذه الحالة هذه نحيدوا الفالور ابسولي. دونك كون كانت عندنا racine de 2 moins racine de 3 فالور ابسولي وهنا غنضربوا في الموا دونك غتكون نيجاتيف. ولكن في هذه الحالة هذه بويسكو racine de 3 supérieur à racine de 2 هذا يعني بأن 2 راها supérieur à racine de 3 moins racine de 2 entre parenthèses هذه هي racine de delta. دونك نديرو T1 B حنا عارفين لا فالور دو B هي moins 2 racine de 2 plus racine de 3. Donc, il y a moins B à tous les deux. Racine de 2 plus racine de 3. Moins 2 racine de 3 moins racine de 2. Ok? Le tout est divisé par 8. Parce que A égale à 4. Et là, gauche, on a 2 racines de 2. 2 racines de 3. On développe moins 2 racines de 3 plus 2 racines de 2. Bien sûr, هادو سين اوبوزي مشاو كلشي مقسوم على 8. شنو ولات عندنا T1 T1 ولات عندنا 4 racine de 2 sur 8 و 4 racine de 2 sur 8 هي racine de 2 sur 2 دونك هادي هي T1. T2 نفس العملية غتحسبوها غتلقاوها racine de 3 sur 2. اوكي نفس الكالكول. دونك لقينا T1 و T2 ولكن حنا في ليكواسيون واش عطينا غير T1 T2 خصنا نرجعو للكوسينوس. وهنا شنقول عندنا T1 تتساوي لنا racine de 2 sur 2 c'est l'équivalence que cosinus x égale à racine de 2 sur 2. C'est l'équivalent que cosinus x فوقاش الكوسينوس يساوي لنا racine de 2 sur 2 هو cosinus pi sur 4. وهنا اش يعني أن x يساوي لنا pi sur 4 plus 2k pi ولا x غيساوي لنا moins pi sur 4 plus 2k pi. K appartient à Z. T2 تتساوي لنا racine de 3 sur 2. C'est l'équivalent que cosinus x égale racine de 3 sur 2. فوقاش الكوسينوس يساوي لنا racine de 3 sur 2 هو pi sur 6. Donc cosinus x égale cos pi sur 6. وهنا شنو تولي عندنا x égale pi sur 6 plus 2k pi ou x égale à moins pi sur 6 plus 2k pi. K appartient à Z. من بعد حنا عارفين que x appartient à l'intervalle اللي هو moins pi pi. إلا درتو l'encadrement l'intervalle moins pi pi غتلقاو k égale à 0. Ça veut dire la solution ديالنا S ديال l'équation راه هي pi sur 4 moins pi sur 4 pardon ناخدو من négatif. Donc moins
pi sur 4 moins pi sur 6 pi sur 6 pi sur 4. هذا هو l'ensemble de solution S ديال هاد l'équation اللي عندنا هنايا. OK. Concernant la question suivante, شنو كتعطينا؟ Voilà, résoudre l'inéquation. Alors, résoudre l'inéquation de cos x moins racine de 2 في l'intervalle moins pp. Donc, هنايا résoudre l'inéquation. Donc, c'est résoudre l'inéquation de cos x moins racine de 2 supérieur à 0. Très bien. Maintenant, remarque. Bien. L'inéquation, قبل ما تجاوب عليها اللي فيها l'inégalité supérieure ou inférieure خاصك ضروري تكون عارف l'équation, la solution de l'équation. ومن بعد عاد تقدر تعرف la solution de l'équation. Donc de façon indirecte خاصك تجاوب على l'équation عاد تلقى la solution من à partir من l'équation عاد يمكن لك تلقى l'inéquation اللي هو l'intervalle. Bien sûr في هذا l'exercice عطاهم l'intervalle اللي هو x appartient à l'intervalle moins pi. Donc, première étape, résoudre l'équation. Okay. Donc, on dit 2 cosinus x moins racine de 2 égale à 0. C'est l'équivalent que cos x égale racine de 2 sur 2. هذا الشيء بأن cosinus x égale à cos pi sur 4. Donc, x égale à pi sur 4 ou x égale à moins pi sur 4. علاش ما درتش دو كابي حيت في الانترفال هذا اللي عندنا هنا موان بي بي غتلقاو ديما ك تساوي لنا 0 حيت خصنا لابسيس كيرفيلين برينسيبال دونك ك غتساوي لنا 0 دونك اس ديالنا هو موان بي سور 4 بي سور 4. حنا عندنا انيكواسيون وفي لينيكواسيون باش تجاوب عليها خصك ضروري السيركل تريغونوميتريك. دونك غنديرو سيركل تريغونوميتريك بوغ ريبوندر على لينيكواسيون. دونك نحاول نرسم السيركل تكون كوريكت. اوكي نشوف انا السيركل هنايا غادي مرونه كدير شي سيركل مزيان. بون هادي ريبريزونطاتيف نعاودو وحده اخرى دونك السيركل تكون ترعد شويه. اوكي تري بيان هادي احسن. دونك عندنا لوردوني عندنا لابسيس عندنا 0 بي سور 2 بي moins pi sur 2. Sens positif, sens négatif. Donc, il y a pi sur 4. غتكون هنا. Le cosinus ديالها هو racine de 2 sur 2. اوكي وهنا شنو عندنا moins pi sur 4. Alors, l'inéquation اللي هي 2 cosinus x moins racine de 2 supérieur à 0 راه هي cos x supérieur strictement à racine de 2 sur 2 راه نفسها تنهضروا على نفس الشيء. وفي هذه الحاله هذه الكوسينوس خصو يكون supérieur racine de 2 sur 2 ها racine de 2 sur 2 supérieur هو هذا السيغمون هذا وهذا السيركل هذا تيمشي مع هذا الارك. دونك هو هذا الارك اللي عندنا هنايا ديال السيركل وفي هذه الحاله هذه السوليسيون ديالنا هو هذا الارك. دونك لا سوليسيون اس غتكون عندنا غتبدا من موان بي سور 4 jusqu'à pi sur 4. هذه هي supérieure à 0. دونك لي زانترفال اوفير باسكو عندنا ستريكتومون. دونك هاد الارك هذا هو اللي تيقول لنا بان دو كوس اكس موان راسين دو 2 راها supérieure strictement à 0. دونك هادو هما لي زينيكواسيون. حاولوا تخدموا انيكواسيون راسكم دو ميم اكزرسيس. نعطيكم هنا وحده مثلا montrer que cos x supérieur à racine de 3 sur 2 ou égal on montrer que sinus de x inférieur ou égal à racine de 2 sur 2, toujours l'intervalle moins pi, pi. Donc, حاولوا تجاوبوا على هادو وحطوا les réponses ديالكم. وكومباريو لا سوليسيون ديالكم
حاولوا ديروا بروجيكسيون ديال هادشي اللي درنا على هاد لي دو كا. اوكي